امام اماماتنا تلاواتنا ڪراماتنا معجزاتنا رياضاتنا محمد. منهنجو وعظ شروع آ پر اڌ عربيء ۾ ڇو ته قرآن جي ٻولي عربي آ، مڪي مديني جي ٻولي عربي آ، صحابه جي ٻولي عربي آ، منهنجي مولا علي جي ٻولي عربي آ. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪيو. اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. توهان جو لائوڊ ئي منهنجي دٻ نه ٿو ڄڻي. مولوي شينهن گهرايو آ ته هن لائوڊ کدڙو گهرايو. ڏيڍ ڪلاڪ جو آ هن جي سيٽنگ ڪئي وئي. اسان حيدر جا حبدار آهيون ڪندا آل نبي سان پيار. جنهن جو اهل بيتن سان پيار نه آ تنهن جي ڪلمي تي اعتبار نه آ تن تڙيلن کان اسين ڌار. ثم سجد ثم عرج الي السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الي سدرة المنتهى فيقول الله تعالي تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو. جنهن جو هٿ هيٺ آ، اهو ڪچڙو آ. ڪيڏا محمد جا ديوانا آيا. ڀٽائي ٿو چئي چنڊ چوڏهينء رات جا. تون سئين سئين ڪرين سينگار، پر پهچين نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار. تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هڪڙو. چنڊ تنهنجي ذات پاڙيان نه پرينء سان، تون اچو منجهه رات منهنجو محمد سدائين سوجهرو. چنڊ چوانء سچ جي مٺي مور نه ڀانء، ڪڏهن ڀري سنهڙو ڪڏهن ڀري ڳچ، جي منهن ۾ ٻرئي مڇ پر تو ۾ ناهي پيشاني پرينء. هاڻي جيڪو بيت ٿو پڙهان اهو لطيف محبوبن جي ڄمڻ تي چيو. ٻارؤ توهان ماٺ ڪريو، منهنجو واسطو وڏن سان آهي، توهان ماٺ ڪري ويهو پٺ. لفظ ٻڌجان ڀٽائيء جا، ڇا ٿو چئي؟ چئي ٿو کڻي نيڻ خمار مان، جان ڪيائين ناز نظر. ڀٽائي ٿو چئي محبوبن جي ولادت ٿي، سائين جن پنهنجون نوراني اکڙيون مبارڪ کوليون، ايڏو نور، ايڏو نور، ايڏو نور جو سج ته شرمسار پر چنڊ کي به لڪڻ جي جاء نه پئي ملي. کڻي نيڻ خمار مان، جا ڪيائين ناز نظر، سورج شاخون جهڪيون ڪيون، ڪوماڻو قمر، تارا ڪٿيون تائب ٿيا، ديکيندي دلبر. پر جهڪو ٿيو جوهر جانب جي ته جمال سان. واء هيڪاندا حبيب سان محمد جا يار مٺي محمد سان بدر ۾ گڏ، احد ۾ گڏ، خندق ۾ گڏ، حنين ۾ گڏ، غار ۾ گڏ، قيامت تائين مزار ۾ محمد سان ڀاڪر ۾ گڏ ستا پيا آهن. صحابه جا نوڪر ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي نعري تڪبير عظمت صحابه مقام صحابه شان اهل بيت. وهي ڪاندا حبيب سان. قرآن چئي ٿو گڏ آ، نبي چئي ٿو گڏ آ، ڀٽائي چئي ٿو گڏ آ. هن ڪوڙي تاريخ پڙهي ها، ڀڄي ويا ها، پڻهين ڏٺا ها. ڀڄي ويا ها جو چڪ جا ها، هو محمد جا يار ها. تو وارو يار ٿورئي آهي، ايزي لوڊ نه موڪل ته ٻوٿ ئي ڦريو پيو ٿيس. ڀٽائي ٿو چئي، هئا هيڪاندا حبيب سان، محب مٺا منجهار، صديق صادق صدق جو، سردارين سردار، عمر عدالت آگرو. چي ٿو عمر اهڙا فيصلا ڪري جو ڪافر ڪلما پڙهن. عمر عدالت آگرو. عثمان عزت دار. قرآن شريف جي پٺي ٽڪي نه ڏسائي. عثمان عزت دار. ڪيڏو عزت دار آ، ٻه دفعا گهوٽ ٿي محمد جي اڱڻ تي آيو. توکي پنهنجا نياڻا وڻن ٿا، ڪنا، چٻا، سنگ پئي وهي. جو تنهنجو نياڻو آ عثمان محمد جو نياڻو. قادر پنهنجي قدرت سان ڪيا ها علي سان اقرار پر زمردي جنسار حسن مير حسين. انتهائي لمبو چوڙو سفر ڪري شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه تان ڀائرن جهڙو دوست مجاهد اسلام ڀائو حبيب الله ميري صاحب جي معرفت حاجي محمد علي مهر صاحب ۽ ڀائو اشفاق صاحب جي خصوصي دعوت تي هن ديني پروگرام ۾ حاضريء جو موقعو مليو آهي. اڃا سائين رحيم بخش سومرو صاحب به ويٺو آهي. مولانا جوڳي صاحب به پهچڻ وارو آهي. سائين عبدالله سومراڻي شريف وارا اهي به پهتل آهن. انشاء الله حاجي محمد عليء جو جلسو رات جي ڪافي حصي تائين نعري تڪبير جي صدائن سان گونجندو. الله برڪت ڏي حاجي محمد علي صاحب کي جو پروگرام جو عنوان ئي ڀلو رکيو اٿئي سيرت النبي. الله ڇو ته اسان کي جان ملي آ مٺي محمد جي صدقي، مال مليو مٺي محمد جي صدقي، رمضان مليو مٺي محمد جي صدقي، ايمان مليو مٺي محمد جي صدقي، قرآن مليو مٺي محمد جي صدقي، حاجي محمد علي جي دعوت تي اچڻ وارا اسان کي رب مليو آ محمد جي صدقي مليو. نبي سائين جا صحابي پاڻ ۾ ڪچهري پيا ڪن. هڪڙي چيو ته ابراهيم خليل الله آ، ٻئي چيو موسيٰ ڪليم الله آ، ٽئين چيو عيسيٰ روح الله آ، چوٿين چيو آدم صفي الله آ. ڪچهري هلي پئي ته مٺو محمد مٿئون اچي ويو. چڱو يار آهين تنهنجون لک ڀلايون، اسان پاڻ ويٺي تنهنجون ڳالهيون ڳايون. صحابه ڪيڏي ڪچهري نبين جو ذڪر پيا ڪن. اسان جي ڪچهري ۾ الله جي شڪايت. منهنجون ساريون به سڙي ويون. حلال به نه بچيو. الله جي شڪايت ڪبي آ جا الله جو شڪر ڪبو آ. الله جي شڪايت نه ڪيو. ٻانهو اهو آ جيڪو الله جو شڪر ڪندو آ. مٿئون نبي سائين اچي ويا. حضور فرمايو، مان توهان جي ڪچهري ٻڌي آ. هڪڙي چيو ابراهيم خليل الله، ٻئي چيو موسيٰ ڪليم الله، ٽئين چيو عيسيٰ روح الله، چوٿين چيو آدم صفي الله. حضور فرمايو، هاڻي مان محمد جو اعلان ٻڌيو، واقعي ابراهيم خليل الله آ، موسيٰ ڪليم الله آ، عيسيٰ روح الله آ، آدم صفي الله آ، پر ٻڌو الا وانا حبيب الله، محمد الله جو حبيب آهي. نه ٿا چئو سبحان الله. عاشق رسول به اهو ٿا بلند ڪري چئو. اهو ٿا اهو ٿا ڪجهه ته حاجي محمد علي جي خيريات حلال ڪيو ڏاڍيا. زور سان. هن لاء به خيرات ڪئي اٿئون. توهان جي لاء خيريات ڪئي اٿئون، اسان جي لاء جيڪي حاجيء مال ڪيا آهن نه. ها هيئن هيئن مچي ٿو چوان متان ٻيو ڪجهه سمجهو. وڙي واهه حاجي محمد علي، ساريون ٻيون هليو، پلال ٻيو هليو، برسات اچي وئي، ڪچو پڪو ٻڏي ويو، ته به شاميانا هڻائي، ايڪو سائونڊ گهرائي، اسٽيج ٺاهي، ديڳيون لاهي، محمد جي قرآن جو واعظ ڪرايو اٿئي. ويو ته ٻڌم ڪري حاجي محمد علي کي سلام. ويو ته ويو ته ويو. ڪي ٿا چون قرآن نه هجي، آمريڪا چئي ٿو قرآن نه هجي، يهودي چون ٿا قرآن نه هجي، قادياني چئي ٿو قرآن نه هجي، عمران چئي ٿو قرآن نه هجي، مشرف ڪتو چئي پيو قرآن نه هجي، جنهن لال مسجد تي گولي هلائي قرآن کي رت ۾ ڳاڙهو ڪيو، رب چيو مشرف تون ڪتي جي موت مرندين، قرآن قيامت تائين هلندو رهندو. ڀئي اٿ بلند ڪري قرآن وارن کي سلام. نعري تڪبير شان قرآن عظمت قرآن جمعيت علماء اسلام. ڪافر ائين ٿورئي ٿا چون ته نماز نه پڙهو. روزانه هو چون ٿا مدرسا بند ڪيو، مولوي نه هجن، قرآن نه هجي، ڇو ته انگريز ڪتي کي خبر آ ته محمد جو سڄو دين قرآن ۾ آ، نماز قرآن ۾ آ، حج قرآن ۾ آ، تبليغ قرآن ۾ آ، صحابه قرآن ۾ آهن، آل بيت قرآن ۾ آهن، جنت قرآن ۾ آ، ختم نبوت قرآن ۾ آ، رب جي توحيد محمد جي قرآن ۾ آ. هي اسان کان قرآن ٿا کسن ته دين. او عمران ويٺو آ نه گهر منڊو ٿيو.